السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت بھی ٹھیک ہے؟ امید کرنا سب ٹھیک ہو۔ تو اللہ پاک دا کرم ہے، میں بھی ٹھیک ہاں، دعا چاہیدی ہے۔ جناب کیا حال ہے ذرا؟ امید کرنا سارے ٹھیک ہو۔ تو اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے سب توں پہلے چینل کوں لائک کرݨے، سبسکرائب کرݨے تے ویڈیو اینڈ تک ݙیکھݨے۔ اڄ اساں بݨیندے پئے ویڈیو تے ویڈیو دی شارٹ گھندے پئے پہاڑی علاقے توں۔ جیویں جیویں ویسے تک ماحول لڳے تو اساں ایں ٹائم کھڑے پل ڈار توں، تے تساں ݙیہدے پئے پل ڈار، پل ڈار دا ماحول ݙیکھ گھنو۔ سارے ہݨ ٹردے ویندن۔ ہاں، اے رستہ ٻہوں جیڑھا نا ریت والا علاقہ، اتھاں روڈ تاں صرف ناں نشان ڳئے نہیں۔ حال ریاضو؟ آ یار، نہ ٹر، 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 ڄنگھیں دا برا حال ہے یار۔ ریاضو پریشان ہے۔ اے آندے آندے سارے ورجا خراب تھی ڳیا ٹر ٹر کے۔ ویڈیو بݨاوݨی ہے، سائیں دی جو ویڈیو پتہ نہیں کر لے بݨدی، 11 تھی ڳئی۔ ہاں۔ تے ٻیا کنے چلو اساں اپݨا ولاگ بݨیندے ودے ہیں۔ اے ویڈیو بݨیسن، اساں نال ویڈیو بݨیسوں۔ اڄ تک ماحول ݙکھیسوں، بس سارے نال بس روائے۔ پہاڑی علاقہ۔ گائز، پہاڑی علاقے پہنچ ڳئے اساں، ماحول ݙیہدے پئے، بہت زبردست پیارا ماحول ہے۔ میرا دل خوش تھی کہ اساں ہݨ ہک جگہ تے ویندے پئے، بشکی شہید مزار۔ اساں ہݨ مزار تے ویندے پئے، تہاکوں اتھوں نظارہ ݙکھیندے۔ او سامݨے جھنڈا کھڑا، اتھاں مزار ہے، اتھوں دا ماحول ݙکھیندے۔ آؤ، اساں کوں فالو کرو۔ سارا جنگل دا رستہ ہے۔ اے ݙے پئے پہاڑی علاقہ، جنگل۔ اے ݙے۔ اساں دربار بشکی شہید ویندے پئے ہیں، جیڑھا ڈی جی خان پہاڑ دے وچ دربار ہے۔ ڈی جی خان، ہاں بھائی۔ ڈی جی خان کولوں پہاڑ دے وچ۔ وڈور کنے ہے۔ ہاں، وڈور دے نال ہے، وڈور دا علاقہ ہے اتھاں ہی۔ ایݙے صرف ہونڈا آ سڳدے بس، باقی کہیں گاڑی دا کم نہیں، ہونڈا صرف۔ او ریڑے یار۔ ہاں؟ ہیلو، السلام علیکم، میں محمد شاہ سیال، تساں دے میرا یوٹیوب چینل شیدو سنگتی۔ امید کرنا ٹھیک ہوسو، اللہ پاک دا کرم ہے، میں بھی ٹھیک ہاں۔ تے نال شہباز بھی ٹھیک ہے۔ اڄ اساں ویندے پئے ڈی جی خان کولوں اڳوں ہے وڈور دا علاقہ تے ضلع ڈی جی خان، اتھاں ہک مزار ہے چھوٹی جئی، تے اتھاں اساں ڄلدے پئے ہیں، بشکی شہید دی مزار تے ڄلدے پئے ہیں۔ بس ساکوں نال فالو کیجیے، آؤ وت۔ اے سارے ڄلدے پئے نے، سپیڈاں ماری ویندن۔ اے آصف بھائی ویندے پئے ہن، اے شہباز بھائی دے بھائی ہن چھوٹے۔ اے ہݨ ریاض ہے، نال حسن بھائی ہن۔ ساکوں ٹرا ٹرا نا ذلیل کیتی ودن۔ اے پر بھائی ݙیݨ ودی تھئی۔ اے دربار دا رستہ ویندا پیا، اساں ہݨ دربار دے رستے کول ویندے پئے۔ اساں دربار دے رستے کول ویندے پئے۔ اے سارے ککر ہن، جھنڈے ہن۔ تے تساں مزار ݙیکھسو، تہاݙا دل خوش تھی۔ جیڑھے اللہ دے ولی ہوندن تاں ماشاءاللہ لوگ کتھوں کتھوں کولوں پتہ نہیں آندے۔ کیا ہے؟ اے تے پاݨی والا جگہ کوٹھی۔ اچھا، اے پاݨی والی جگہ ہے۔ آؤ تہاکوں اساں پاݨی والی جگہ ݙکھیندے پئے ہیں۔ ہیں؟ اے کھوہ ہے؟ اچھا، بھر رکھے ہیں، کون بھر رکھدے؟ اے پاݨی جگہ ہے، مٹکے فل ہن۔ ہیں؟ آؤ یار، پاݨی پیو یار، آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھڈا ہو سی۔ اساں کوٹھی پہنچ ڳئے، پاݨی پیا تھیا، گھڑے بھرے پئے، ماشاءاللہ بہت زبردست خوشی تھی یار، پاݨی پلا یار۔ اے تاں گھڑا خالی۔ ادھا ادھا گلاس لیا میں۔ آؤ تساں آؤ پاݨی پیو۔ اے تساں ݙیہدے پئے وے، چھوٹا جیہا کمرہ ہے بالکل۔ میں پھنس گیا ہوں، بچاؤ۔ ارباب، سارا کم نہیں۔ کیا بات ہے یار، حقیقت ہے، پاݨی۔ پاݨی ٹائٹ ہن، بہترین ہن۔ واہ۔ پاݨی ستھرا۔ پاݨی پیندے پئن۔ تے اے ݙیکھو۔ شہباز بھی پاݨی ستھرا۔ نہیں یار، ستھرے تے کائنی پئے پیندے پئن۔ ایکوں زیادہ تریہہ لڳدی، بوتل پی گھندے، پاݨی نہیں چھوڑیندا۔ میں تاں سمندر پی ونڄ۔ اے آصف بھائی کھڑے نے، آصف انہاں دے چھوٹے بھائی ہن، ماشاءاللہ اے ہیئر سیلون دا کم کریندن۔ تے ہن تھوڑے بدمعاش ٹائپ دے۔ نہیں یار، نہیں، شریف آدمی ہے۔ یہ اچھا بچہ ہے۔ اے ݙٹھی وے، اے ساݙی کجری، ہاں، کاجل۔ I love you. ٻاہروں دا سارا منظر ݙکھیندا پیا، تساں ݙیہدے پئے وے، اے جیویں جیویں جنگل، اے جنگل دا رستہ ہے، بالکل سنسان علاقہ ہے۔ تے سامݨے مزار ہے، او جھنڈا کھڑے۔ تاکہ خیرات کریندے، ماشاءاللہ۔ تے پئے اساں مزار والے سائیڈ تے۔ ٻیا مارکا ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ہاں۔ یار، ساکوں فالو کیتی آؤ۔ ہݨ اساں بالکل مزار دے نزدیک پہنچ ڳئے ہیں، ٻہوں خوشی تھیندی پئی ساکوں۔ تے اے مزار ہے۔ السلام علیکم۔ پیر بخش شہید۔ ماشاءاللہ، ٻہوں زبردست خوشی تھئی ہے کہ اے مزار تساں ݙیہدے پئے وے پہاڑی علاقے دے وچ۔ دھیان کریں، غریب بندے ہیں۔ ٻیا آصف بھائی، مزہ آندا پئے؟ مزہ آخری آندا، سفر وݙا۔ سفر وݙا ہے۔ اڳوں ہݨ پہاڑی چڑھدے پئے ہیں۔ ہاں، آصف بھائی ودا تھکا ہے، آیا تے، لیکن ہݨ کجھ پہاڑاں کوں ݙیکھ کے دل خوش تھی ڳئے۔ اے چوتھا گھنٹہ ہے سفر کر کر کے تاں ذلیل ہے۔ اڄݨ تے لوکیشن انہاں کوں پسند نہیں ہے سئیں۔ جو تے آ ڳئے ہݨ سوڑے ویندے پئے۔ اے پاݨی اتھوں وی پاݨی ہوندا ہے۔ یہ آنکھیں، یہ مستی، یہ آنکھیں۔ لوکیشن ہے کھڑے ہیں پہاڑ دے اُتے۔ ہݨ سارے اپݨی اپݨی جنرل ڈیسائیڈ کریندے کھڑے، کیا کروں، کیویں کروں۔ چل یار، ہیلو۔ پر پائے، مطلب کہ پر موٹر سائیکل چلا چلا۔ کیݙے ارباب، ایہو رستہ۔ اساں چاچا رمضان کوں ملدے پئے ہیں، پہاڑی علاقے چ اتھے ہی رہندے ہن تے انہاں نال ملاقات کریندے، آؤ تہاݙی انہاں نال ملاقات کریندے پئے ہیں۔ ساکوں رستے چ مل ڳئے ہن، اساں انہاں کوں کھڑا گھدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ۔ اے چاچا رمضان بلوچ۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ انہیں دا وی یوٹیوب چینل ہے۔ اے کیا ہے یوٹیوب چینل جیندا ہے؟ ساݙا؟ نہ، نہ، ٻیا جیڑھا ہے۔ کیڑھا؟ او، کیڑھا؟ علی بخش کلا ہے۔ علی بخش۔ اے علی بخش دے نال ہوندن۔ ٻیا طبیعت پہ ٹھیک ہے؟ رحمت۔ خیریت، کتھاں ڳئے ہوئے؟ اساں وݙور تے نہیں ڳیوں۔ اچھا۔ جوان نال کم ہا۔ ٹھیک ہے۔ بس ہݨ ولے ویندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻیا سیٹ ہو، خیریت ہے، بچے ٹھیک ہیں، ٹھیک ٹھاک؟ خیر ہی، خوش۔ الحمدللہ، ٹھیک ہے۔ رحمت۔ اے سئیں علی بخش دے نال ہوندن، ویڈیو بݨیندن، یوٹیوب چینل انہیں دا ہے، ماشاءاللہ ٻہوں خوشی تھئی ہے۔ تے اللہ پاک انہیں کوں سلامت رکھے، انہیں دی مہربانی، انہیں ٹائم ݙے ݙتے ساکوں۔ اے پہاڑ توں تھی کے ہݨ گھر واپس ویندے پئے؟ واپس ویندے۔ واپس ویندے پئے۔ آ یار ملو، یوٹیوبر ہیں یار۔ چاچا رمضان یوٹیوبر ہے یار، ملو یار، بڑی خوشی تھئی ہے ساکوں یار۔ اے ہݨ سارے دوست اساں کٹھے ہیں ہݨ، اے شہباز بھائی، ریاض بھائی۔ السلام علیکم۔ اے سارے ملدے پئے، ماشاءاللہ ٻہوں خوشی تھئی ہے یار، کیا بات ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، کیا حال ہے؟ ہݨ سارے کٹھے جلدے وے؟ ہݨ ویندے کہنے سے اڄ۔ اچھا۔ اونویں تساں کال کرو، جیں ویلے آکھسو میں اتھائیں۔ چلو ٹھیک ہے، اساں تہاݙے کولوں نمبر گھندے، اساکوں نمبر ݙیوائے چا، بس ہݨ ایں ٹائم اساں جلدے، تساں جلو اپݨے گھر۔ تے اللہ خیر کرسی، بڑی مہربانی تساں ساکوں ٹائم ݙتے، ایں ٹائم اساں اجازت گھندے پئے ہیں۔ اجازت۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ اساں جھمر مریندے پئے چاچے رمضان دے کٹھے، ماشاءاللہ ٻہوں خوشی تھئی ہے یار، آؤ وت۔ نال آ ڳئے، اے پہاڑی علاقے سارے ویندے پئے۔ چاچا رمضان کوں مل کے ٻہوں خوشی تھئی ہے ساکوں، ماشاءاللہ یوٹیوبر ہن، ٻہوں اچھی ڳالھ ہے، جھمر شمر ماری انہیں دے کٹھے اساں۔ اے سارا پہاڑ ہے، ٹھیک ہے۔ اساں ہݨ ڈیم والی سائیڈ تے ویندے پئے، اڳوں ڈیم ہے، اڳوں ڈیم دا ماحول ݙکھیندے ہیں۔ اے تے ایویں رڑدا رہسی شہباز، پتہ نہیں کوئی کیا مسئلہ ہے، ہے نا؟ ݙیکھو تساں، اے تساں ݙیہدے پئے، اے ڈیم بݨی کھڑی ہے۔ اے سارے یار، اے ڈیم، آئے، آخری، آخری۔ ٹائم کر، چلو، سن۔ جناب، اساں شوٹنگ شروع مکمل کر گھدی ہے، ساری ہݨ شوٹنگ مکمل تھی ڳئی ہے۔ ولاگ، اڄ سارا ولاگ بہت زبردست بݨے۔ اے تاں سارے دے پے اے ڈینس بݨے۔ I love you. تو باقی جیڑھے نا جیویں اہل احباب دوست ہن سارے، انہیں ماشاءاللہ بہت اچھا کم کیتے۔ تے تساں سارے شیدو سنگتی چینل کوں لائک کرسو، سبسکرائب کرسو۔ ہݨ ویڈیو ختم کرݨ پئے، ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ ہاں، ادھر نا پہاڑ تے تاں۔